بسم اللہ الرحمن الرحیم۔ نسیماں جانب بطحا گذر کن۔ واہ۔ ز احوالم محمد را خبر کن۔ آہا، سبحان اللہ۔ جے یار فرید قبول کرے، سرکار وی توں، سلطان وی توں، اتے کہتر، کمتر، احقر، ادنیٰ، لاشے، لا امکان وی توں۔ سبحان۔ یہ سب تمہارا کرم ہے آقا کہ بات اب تک بنی ہوئی ہے۔ دل نال فرید دا وعظ سݨو، سو بات دی اے ہک بات عجب۔ ماشاءاللہ، اساں وستی گڈݨ جامپور دے نال اپݨے دوست مہربان، مہمان نواز میزبان جام غلام رضا گڈݨ صاحب دے مہمان ہوں۔ انہیں دی میزبانی اچ ٻیٹھوں۔ پراݨے زمانے والا ساڳ چلھے والا ناشتہ کرائے نے۔ راجن پور دے، جام پور دے ڈھیر سارے دوست، کجھ ناں میکوں آندن۔ حافظ صفدر صاحب راجن پور کنے آئے ٻیٹھن، ڈاکٹر خلیل صاحب آئے ٻیٹھن، ببر صاحب آئے ٻیٹھن، گرماݨی صاحب آئے ٻیٹھن، ایویں ٻئے دوست وی آئے ٻیٹھن۔ چنڳے پندھ سویلے تھیندن۔ قطعہ۔ چنڳے پندھ سویلے تھیندن، وسوں مسے ٻیلے تھیندن، کمتر ڳالھیں کھل تے کروں، قسمت نال اے میلے تھیندن۔ واہ جی واہ، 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 واہ۔ کیا بات، واہ۔ چنڳے پندھ سویلے تھیندن، وسوں مسے ٻیلے تھیندن، کمتر ڳالھیں کھل تے کروں، قسمت نال اے میلے تھیندن۔ سبحان اللہ۔ ویلھا ایویں بھور ݙیویندے، وقت دی بھا وچ سور ݙیویندے، لوک وݙے مصروف ہن، کمتر قصہ آپے ٹور ݙیویندے۔ واہ، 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 واہ۔ ہر کوئی مصروف ہے۔ ہاں۔ رضا صاحب دی مہربانی ہے، کٹھا کریندے۔ جی۔ تساں نے پہلے ہی میں ٻئی دعوت کھا ڳیا۔ اچھا۔ اڄ سویرے فون تھئے، لطف علی لکھی سیف الملوک ڈاکٹر صاحب، اوندے اندر ہک مصرع ہے، کون کرے سلطاناں دی ہک لحظہ نافرمانی۔ جام صاحب میں کہ ہے تاں پالا میں آندا پیاں۔ کون کرے سلطاناں دی ہک لحظہ نافرمانی۔ ہاں۔ قطعے ٻہوں ہن، ہاں۔ شعر ٻہوں ہن، ہاں۔ وقت ٻہوں تھوڑا ہے۔ اے میں جیڑھی پچھلی دعوت تے آیا، او اے جام صاحب گفٹ ݙیندے۔ اے گفٹ ہی ݙیسوں، میں پڑھ ہی سݨویندا۔ سبحان اللہ، واہ، سبحان اللہ، واہ۔ میں جو کوئی لکھدا، صادق ہوں اپنے قول کا غالب خدا گواہ۔ صادق ہوں اپنے قول کا غالب خدا گواہ، کہتا ہوں سچ کہ جھوٹ کی عادت نہیں مجھے۔ واہ۔ جام صاحب تو ایݙے آ ونڄو۔ آؤ جی۔ چس نہیں پیندی میں۔ خدا گواہ، کہتا ہوں سچ کہ جھوٹ کی عادت نہیں مجھے۔ کہیں لے میں صوبے دی نظم کھڑا پڑھدا ہوندا، سرائیکی صوبے دی۔ کہیں لے میں جامپور ضلع دی نظم کھڑا پڑھدا ہوندا۔ کہیں لے میں آہداں رمک کنے کشمور تائیں سڑک ݙیو۔ کہیں لے میں آہداں جامپور کنے جتوئی دی پل ݙیو دریا تے۔ میں ساریاں سچاں ڳالھیں کراں۔ میں آہداں جامپور کوں سوئی گیس ݙیو۔ اے سچاں ڳالھیں ہن۔ میں سچاں ڳالھیں آہداں، میݙے سݨیا کرو۔ اور خواجے دی کافی نمبر 239 پڑھو۔ خواجے کوں کیا ضرورت ہے؟ ݙو بندے دے ناں گھدن۔ ہک قبلہ عالم جیڑھا فوت تھی ڳیا، زمین زمان اچ وڄدا گڄدا فیض تیݙے دا واجہ، نور محمد خواجہ۔ لیکن ݙوجھی کیوں لکھیس کافی نمبر 239؟ بادشاہ دی تعریف کیتی ہے۔ صبح صادق صحبی ماݨے، پا سہرے ڳانے ڳاہݨے۔ سیج سہا توں، تخت بخت کوں جوڑ چھکا توں، اپݨے ملک کوں آپ وسا توں، پٹ انگریزی تھاݨے۔ واہ، واہ، کیا بات۔ مطلب جیڑھا بندہ چنڳا ہوندے، اوندی تاں فریدی تعریف کیتی ہے۔ بے شک۔ رضا صاحب کوں کیا ضرورت ہے کمتر کوں سݙݨ دی، صفدر کوں سݙݨ دی، گرماݨی کوں؟ پتہ نہیں تہاݙی تے کتویں دعوت ہے، میں اڄ آن رلیا۔ جی، جی، بالکل۔ اینجھے لوکیں کوں میں چنڳا سمجھدا۔ بے شک، بالکل۔ واہ، جذبے ساݙے کل گھن گھندے، جذبے ساݙے کل گھن گھندے، جوڑ تے ساکوں پھل گھن گھندے، کمتر ساکوں ساݙا سڄݨ کہیں کہیں ویلے مل گھن گھندے۔ ساݙا محاورہ ہے سرائیکیاں دا۔ واہ، کیا بات۔ واہ، واہ۔ اے ہنے تے فٹ ہے۔ بالکل۔ جذبے ساݙے کل گھن گھندے، جوڑ تے ساکوں پھل گھن گھندے، کمتر ساکوں ساݙا سڄݨ کہیں کہیں ویلے مل گھن گھندے۔ بھلا میں جیں کوں بحر لکھیے، میں کہ علمی بندہ، علمی ادبی بندہ سادہ۔ اے ہر محفل تے میݙے نال ہوندے، ہر عنوان تے جام رضا میݙے کٹھے ہوندے۔ علمی ادبی بندہ سادہ، جھولا جیویں باد صبا دا۔ علمی ادبی بندہ سادہ، جھولا جیویں باد صبا دا۔ دشمن میں تے لفظ انا دا، ہر کہیں سانگے ٻک دعا دا، ہر کہیں سانگے ٻک دعا دا۔ طالب قدرت قرب عطا دا، ظاہر باطن ہک لبادہ۔ ظاہر باطن ہک لبادہ، قاری حمد حبیب ثنا دا، نت ڳولے قرب خدا دا۔ قاری حمد حبیب ثنا دا، نت اے ڳولے قرب خدا دا۔ واہ۔ عاشق سچا مصطفیٰ دا، نوکر مرشد شیر خدا دا، منتا مومن کربلا دا، سچ گوئی تے عزم ارادہ، علمی ادبی بندہ سادہ، جھولا چیویں بان صبا دا۔ سبحان اللہ۔ واہ۔ بار ویندی پئی اے۔ گݙݨ قوم دا اے شہزادہ، پیکر پنل پیت وفا دا۔ واہ، واہ۔ گݙݨ قوم دا اے شہزادہ، پیکر پنل پیت وفا دا۔ ڄامپور دی تحصیل آبادہ، وستی گݙݨ تڑ ہنبھا دا۔ ہنبھا سارا پراݨا لفظ ہی وے۔ ہنبھا۔ ڄامپور دی تحصیل آبادہ، وستی گݙݨ تڑ ہنبھا دا۔ پر کو افسر میݙے ݙا دا۔ افسر ساݙے ݙا دے کائنی ہوندے۔ میݙے ݙا دا۔ افسر، پر کو افسر میݙے ݙا دا۔ کہیں لے اتھائیں پڄ ویندے، کہیں لے اتھائیں سݙ گھندے محبتاں۔ پر کو افسر میݙے ݙا دا، سنگت دا احساس زیادہ۔ ݙٹھم دلوں طلب طبع دا، پیر فرید دے شعر الا دا۔ کافیاں دے عبور اس فرید کوں سݨدے۔ ݙٹھم دلوں طلب طبع دا، پیر فرید دے شعر الا دا۔ واقف علم دی ہر املا دا۔ واقف علم دی ہر املا دا، ہر ٻولی دا پیر پیادہ، ہر ٻولی دی محبت کریندے۔ میں آپ ہی چھی زباناں ہن، چھی کلچر ہن، میں آہداں ساریاں ٻولیاں ہی چنڳیاں، لوک ہی چنڳے، کہیں غلط گندا نہ آکھیا کرو۔ بالکل۔ جیڑھے کوئی کہیں دا حق ہوسی، میں وی فاصلیاں دے خلاف ہاں، انساناں دے خلاف نہیں لیندا۔ واقف علم دی ہر املا دا، ہر ٻولی دا پیر پیادہ، توݨے آپ سرائیکی زادہ، ملخ وطن لیوں دل کشادہ۔ توݨے آپ سرائیکی زادہ، ملخ وطن لیوں دل کشادہ، دعوت اعلیٰ کاٹھے کمتر۔ مقطع ہے، میں سچ ہی دے لکھے۔ گرماݨی صاحب، ببر صاحب، حفظ صاحب، خلیل صاحب، دعوت اعلیٰ کاٹھے کمتر، ٻہوں مشکور ہاں ڄام رضا دا، ٻہوں مشکور ہاں ڄام رضا دا۔ علمی ادبی بندہ سادہ، جھولا جیویں باد صبا دا۔ لیکن اڄ میں جیڑھا خط لکھ تے آیا، اوہی ݙتی ویساں۔ واہ، واہ۔ تیݙے قرب اچ ہوں، تیݙے قرب اچ ہوں اساں لوک ڈھلڑے۔ تیݙے قرب اچ ہوں اساں لوک ڈھلڑے۔ تیݙے قرب اچ ہوں اساں لوک ڈھلڑے، تیݙیاں ساریاں صفتاں نہ کوئی تیݙے گلڑے۔ رضا تیݙیاں ریتاں پریتاں محبتاں، ولا تیݙی دعوت ولا ساڳ چلڑے۔ رضا تیݙیاں ریتاں پریتاں محبت، ولا تیݙی دعوت ولا ساڳ چلڑے۔ او صاحب جی ݙیوں۔ 7 ربیع الثانی کوں راجن پور ضلع بند ہوندے، پنجاب حکومت دا گورنر، وزیر اعلیٰ تے رجحان او رحیم یار خان۔ تاں پتہ ہے کہیں سردار دی چھٹی نہیں ہوندی۔ میݙے فرید دے عرس دا آخری ݙیہاڑا ہوندے اور فرید دے عرس دی چھٹی ہوندی ہے۔ بالکل۔ اور یقیناً اساں قریب پڄوں، عمران خان وعدے پورے کریسی۔ سیکرٹریٹ آ کے ملتان اچ ساݙا صوبہ بݨسی، پورے صوبے چھٹی کریسی۔ انشاءاللہ۔ اللہ دے حکم نال۔ میں فرید تے آخری پڑھدا پیاں۔ فرید قدرت دی کل عطا ہے، فرید خادم مصطفیٰ ہے، فرید روہی دا بادشاہ ہے، فرید شاعر بھی بے پناہ ہے، فرید علم و ادب دی جا ہے، فرید صوفی دی سر صدا ہے، فرید سودھے کے دا بھرا ہے، فرید گونگیاں دا قل اللہ ہے، فرید فقر سر و فنا ہے، فرید کافی دی ابتدا ہے، فرید کافی دی انتہا ہے، فرید بارے ݙسایا کمتر۔ اڄݨ توں پچھدی فرید کیا ہے؟ اللہ کرے جھوک آباد رہ ونڄے۔ ڄام غلام رضا صاحب دی اے دعوتاں تساں دوست آندے رہ ونڄو۔ مہربانی۔ تاکہ ایویں دعوتاں کیتی رہے، ساکوں سݙی رہے۔ محبتاں ہی ماشاءاللہ، ماشاءاللہ۔ حقدار ہن سئیں، حقدار ہن۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کاغذ مستقل نہ جو ہوں۔ کاغذ بیچ میرے چلے۔ مہربانی، مہربانی۔ ادا ݙسو اے۔ اے شان کریمی مجھے مایوس نہ کرنا، تقدیر بدل جاتی ہے دعاؤں کے اثر سے، میرے گناہوں کو جانچنے والے، بخش دیتے تو بات کچھ بھی نہ تھی۔ کریما توں کرم کر، رحم کر، صدقے رسول تے محبت قرآن دے اللہ۔ اے جھوک تے تڑ تیݙا آباد رہے، ڄام غلام رضا صاحب دی رزق حلال برکت ݙیندی، عمر دراز کر رضا، انہیں دے ٻالیں دی حیاتی علم برکت ݙے اللہ، جھوک آباد تے وسدا رہ ونڄے، بے روزگاریں کوں روزگار ݙے، بیماریں کوں صحت ݙے، بے اولاد کوں نیک نرینہ اولاد ݙے اللہ۔ ایویں سنگت کٹھی رہ ونڄے، کھلدے ہسدے وقت گزریندے رہ ونڄوں۔ چوریوں جاریوں استغفار، بخشم شالا رب غفار، رات قبر دی ݙینہہ حشر دا، سر تے کڑکم بارو بار، تیݙا شان فضل کرم دا، تیݙا شان فضل کرم دا، توں ہی مالک توں مختیار۔ میں مسکین فرید نماݨا، تیں بن کون اتاریں پار، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ سبحان اللہ۔ خصوصاً جمشید احمد کمتر صاحب دا، ڈاکٹر خلیل صاحب دا، آصف صاحب دا، تے حافظ صفدر صاحب دا، ملک صلاح الدین ببر صاحب، نعیم صاحب دا، جاوید گرمانی صاحب دا، جناب ارشاد احمد شاہ جمالی صاحب دا، طالب حسین سابقی صاحب دا، صوفی بہادر علی نقشبندی صاحب دا۔ اے تمام ہستیاں میرے واسطے سارے معزز حضرات ہن، میرے مہربان ہن سارے۔ تے میرا بھرا وقار لشاری، میں ایندا وی مشکور ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، شاندار۔ اے تساں تمام بھراویں دی اے محبت ہے، ورنہ میری کوئی اینجھی کوئی نہیں ڳالھ۔ میں سمجھدا میں شرمندہ ہاں، تہاݙی خدمت او نہیں کر سکدا جیڑھا تہاݙا حق بݨدا ہے۔ نہیں، نہیں، شاندار۔ بہرحال تہاݙی اے کرم نوازی ہے، تہاݙی اے مہربانی ہے، تساں سارے اتنا دور کنے تشریف گھن آئے ہو، تہاݙا ٻہوں ٻہوں شکریہ۔ مہربانی، مہربانی۔